جي ناظرين پريس ڪلب ڊکڻ ۾ موجود آهيون جتي سنڌي ادبي سنگت شاخ ڊکڻ پاران جيڪو آ ڪاوش ڪيٽين جي سڏ تي هڪ سنڌ هڪ ثقافت جي سرين هيٺ جيڪو آ ايڪتا مشاعري جي جيڪا تقريب منعقد ڪئي وئي آهي اچو ته ان سلسلي ۾ تقريب ۾ شريڪ جيڪي شاعر آهن انهن جي شاعري ٻڌون. ساري عمر رهي آ ڌرتيء سان منهنجي نسبت، مان شاعري ڪيان ٿو ڌرتيء جي شان ۾. مٽيء سان عشق منهنجو ڌرتيء ۾ ساهه آهي ۽ منهنجو عشق منفرد آ ساري جهان ۾. پنهنجي اجرڪ ۽ ٽوپيء جو ڇا حسن آ، جن جي عظمت تي دنيا ٿي حيران آ ۽ سنڌ ڌرتي ورهائڻ لئه سوچي پيو سنڌ ڌرتي ورهائڻ لئه سوچي پيو، ڪيئن نه ناڪام بڻيو هو شيطان آ. هڪ سنڌ هڪ ثقافت آهي، هيء اسان جي عبادت آهي، خوب لکون ٿا خوب پڙهون ٿا، علم سان پنهنجي چاهت آهي. ڄڻين ٿيون مائرون سنڌي لکين لاسان اڄ تائين. ڄڻين ٿيون مائرون سنڌي لکين لاسان اڄ تائين ڀٽائي گهوٽ جهڙا ڪي اتم انسان اڄ تائين وطن جا واهرو دودا ۽ دريا خان اڄ تائين نه کاڌي سنڌ آ گدڙن اها مشهور چوڻي آ صدين کان سنڌ آهي ۽ سدائين سنڌ رهڻي آ. سموري سنڌ واسين کي خوشين جون يار واڌايون هي ايڪتا ڌار واڌايون سنڌي ٽوپي ۽ اجرڪ جي مٺي هٻڪار واڌايون، هي ايڪتا ڌار واڌايون. اتر ڪاڇي جي مارن سان اسان جو پيار واڌايون. سنڌي ماڻهو الفت وارا، چاهت وارا، محبت وارا، ساهه سدائين سنڌ تي ڏين ٿا، جرئت وارا، همٿ وارا، جرئت وارا، همٿ وارا. صدين کان آهي سدا ئي رهندي، صدين کان آهي سدا ئي رهندي اسان جي دلين جي بهار آ هڪ سنڌ آ هڪ ثقافت رهندي تاڙين جي ته ٽهڪڙن ۾ يار تاڙين جي ته ٽهڪڙن ۾ يار ٽوپيء اجرڪ جي پڪار آ هڪ سنڌ آ هڪ ثقافت رهندي. لمحي لمحي عيد آء ته ايڪتا رنگ وکيريون ڳليء ڳليء ڳوٺ ڳوٺ ڳليء ڳليء ڳوٺ ڳوٺ جاڳي پئي اميد آء ته ايڪتا رنگ وکيريون. سونهن سراپا سارا سنڌي ٽوپي اجرڪ وارا سنڌي پيار ورهائن ڀاڪر پائن پيار ورهائن ڀاڪر پائن ڪيڏا آهن پيارا سنڌي. ناظرين جيڪو ايڪتا مشاعري ۾ جيڪو شريڪ شاعرن پنهنجي تخليقن ذريعي جيڪو سنڌ امڙ کي ڀيٽا پيش ڪئي آهي، هنن عزم ڪيو آهي ته جيڪو آء ڪاوش ڪيٽين جي سڏ تي هڪ سنڌ هڪ ثقافت جي عنوان هيٺ جيڪو ايڪتا ڏهاڙو ملهايو پيو وڃي، اسان اهو ڀرپور نموني ملهائينداسين. Akram Chandio, K T N news, Dakhan.